تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۲۳. در این برنامه همایون خرم، مجید نجاحی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 420.